رسول الکریم میرے عزیز دوستوں، سامعین و ناظرین، آج کے بلاگ میں خاص کر ان دوستوں، عزیزوں، رشتہ داروں کے لیے بنا رہا ہوں جو ماشاءاللہ نماز کو باقاعدگی سے پڑھتے ہیں، اور ان کا معمول ہے کہ وہ ذکر اذکار و تسبیحات کا بھی معمول جاری رکھتے ہیں۔ وہ مجھ سے زیادہ کرتے ہیں وہ، لیکن میں صرف یاد دہانی کے طور پر یہ کر رہا ہوں، تو اس کے لیے میں نے خود سے کوئی چیز نہیں، بلکہ ساری چیزیں میرا معمول ہے کہ میں جو بھی کسی عالم سے یا کسی ایسے اچھے بزرگ سے جو ماشاءاللہ صلاۃ و سلام کا پابند ہو، ان سے جو بھی میں اگر کوئی مجھے وہ نصیحت کرتے ہیں وہ حاصل کرتا ہوں، تو اس پر عمل کرنے کی کوشش کرتا ہوں، اور میرا یہ روزانہ کا معمول ہے کہ میں اس پر عمل کرنے کی کوشش کرتا ہوں۔ وہ سامعین، یہ میں آپ تک اس لیے پہنچا رہا ہوں کہ شاید آپ بھی اس میں اپنی تسبیحات اور اذکار میں اس کا اضافہ کرنا چاہیں، تو اس کا صرف یہ مقصد ہے، اور کوئی یہ میں نخواستہ دکھاوے کے طور پر بالکل نہیں، کیونکہ میں تو چھپ کر عبادت کرنے کا میں مطلب عادی ہوں، سوائے فرض نماز کے وہ بھی کوشش کرتا ہوں کہ جماعت کے ساتھ ہوں۔ تو پیارے سامعین، ناظرین، اللہ تعالیٰ آپ کو ہمیشہ اپنے حفظ و امان میں خوش رکھے، آپ کے بچوں کو اپنے حفظ و امان میں رکھے، ان کو ہر آزمائش اور امتحان میں اللہ تعالیٰ ان کی مدد فرمائے، اور ان کے لیے آسانیاں اور کامیابی عطا فرمائے۔ اللہ تعالیٰ آپ کے اجداد اور والدین، خاص کر دادا دادی، نانا نانی، ساس سسر اور سب عزیز اقربا جو ایمان کی حالت میں وفات پا جائیں، اللہ تعالیٰ ان کو اپنے رحمت کرم فرما کر جنت الفردوس میں عطا فرمائے۔ تو ناظرین، آج کا بلاگ میں شروع کرتا ہوں، امید ہے آپ اس سے مستفید ہوں گے۔ اللہ اکبر، اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید۔ سبحان اللہ وبحمدہ، سبحان اللہ العظیم، استغفر اللہ واتوب الیہ، سبحان اللہ وبحمدہ، سبحان اللہ العظیم، استغفر اللہ واتوب الیہ، سبحان اللہ وبحمدہ، سبحان اللہ العظیم، استغفر اللہ واتوب الیہ، سبحان اللہ وبحمدہ، سبحان اللہ العظیم، استغفر اللہ واتوب الیہ، سبحان اللہ العظیم، استغفر اللہ واتوب الیہ، سبحان اللہ وبحمدہ، سبحان اللہ العظیم، استغفر اللہ واتوب الیہ، سبحان اللہ وبحمدہ، سبحان اللہ العظیم، استغفر اللہ واتوب الیہ، سبحان اللہ وبحمدہ، سبحان اللہ العظیم، استغفر اللہ واتوب الیہ، سبحان اللہ وبحمدہ، سبحان اللہ العظیم، استغفر اللہ واتوب الیہ، سبحان اللہ وبحمدہ، سبحان اللہ العظیم، استغفر اللہ واتوب الیہ، سبحان اللہ وبحمدہ، سبحان اللہ العظیم، استغفر اللہ واتوب الیہ، سبحان اللہ وبحمدہ، سبحان اللہ العظیم، استغفر اللہ واتوب الیہ، سبحان اللہ وبحمدہ، سبحان اللہ العظیم، استغفر اللہ واتوب الیہ، سبحان اللہ وبحمدہ، سبحان اللہ العظیم، استغفر اللہ واتوب الیہ، سبحان اللہ وبحمدہ، سبحان اللہ العظیم، استغفر اللہ واتوب الیہ، سبحان اللہ وبحمدہ، سبحان اللہ العظیم، استغفر اللہ واتوب الیہ، سبحان اللہ وبحمدہ، سبحان اللہ العظیم، استغفر اللہ واتوب الیہ، سبحان اللہ وبحمدہ، سبحان اللہ العظیم، استغفر اللہ واتوب الیہ، سبحان اللہ العظیم، استغفر اللہ واتوب الیہ، سبحان اللہ وبحمدہ، سبحان اللہ العظیم، استغفر اللہ واتوب الیہ، سبحان اللہ وبحمدہ، سبحان اللہ العظیم، استغفر اللہ واتوب الیہ، سبحان اللہ وبحمدہ، سبحان اللہ العظیم، استغفر اللہ واتوب الیہ، سبحان اللہ وبحمدہ، سبحان اللہ العظیم، استغفر اللہ واتوب الیہ، سبحان اللہ وبحمدہ، سبحان اللہ العظیم، استغفر اللہ واتوب الیہ، سبحان اللہ وبحمدہ، سبحان اللہ العظیم، استغفر اللہ واتوب الیہ، سبحان اللہ وبحمدہ، سبحان اللہ العظیم، استغفر اللہ واتوب الیہ، سبحان اللہ وبحمدہ، سبحان اللہ العظیم، استغفر اللہ واتوب الیہ، سبحان اللہ وبحمدہ، سبحان اللہ العظیم، استغفر اللہ واتوب الیہ، سبحان اللہ وبحمدہ، سبحان اللہ العظیم، استغفر اللہ واتوب الیہ، سبحان اللہ وبحمدہ، سبحان اللہ العظیم، استغفر اللہ واتوب الیہ، سبحان اللہ وبحمدہ، سبحان اللہ العظیم، استغفر اللہ واتوب الیہ، سبحان اللہ وبحمدہ، سبحان اللہ العظیم، استغفر اللہ واتوب الیہ،
سبحان الله وبحمده سبحان الله العظيم واستغفر الله واتوب اليه سبحان الله وبحمده سبحان الله العظيم واستغفر الله واتوب اليه سبحان الله وبحمده سبحان الله العظيم واستغفر الله واتوب اليه سبحان الله وبحمده سبحان الله العظيم واستغفر الله واتوب اليه سبحان الله وبحمده سبحان الله العظيم واستغفر الله واتوب اليه سبحان الله وبحمده سبحان الله العظيم واستغفر الله واتوب اليه سبحان الله وبحمده سبحان الله العظيم واستغفر الله واتوب اليه سبحان الله وبحمده سبحان الله العظيم واستغفر الله واتوب اليه سبحان الله وبحمده سبحان الله العظيم واستغفر الله واتوب اليه سبحان الله وبحمده سبحان الله العظيم واستغفر الله واتوب اليه سبحان الله وبحمده سبحان الله العظيم واستغفر الله واتوب اليه سبحان الله وبحمده سبحان الله العظيم واستغفر الله واتوب اليه سبحان الله وبحمده سبحان الله العظيم واستغفر الله واتوب اليه سبحان الله وبحمده سبحان الله العظيم واستغفر الله واتوب اليه سبحان الله وبحمده سبحان الله العظيم واستغفر الله واتوب اليه سبحان الله وبحمده سبحان الله العظيم واستغفر الله واتوب اليه سبحان الله وبحمده سبحان الله العظيم واستغفر الله واتوب اليه سبحان الله وبحمده سبحان الله العظيم واستغفر الله واتوب اليه سبحان الله وبحمده سبحان الله العظيم واستغفر الله واتوب اليه سبحان الله وبحمده سبحان الله العظيم واستغفر الله واتوب اليه سبحان الله وبحمده سبحان الله العظيم واستغفر الله واتوب اليه سبحان الله وبحمده سبحان الله العظيم واستغفر الله واتوب اليه سبحان الله وبحمده سبحان الله العظيم واستغفر الله واتوب اليه سبحان الله وبحمده سبحان الله العظيم واستغفر الله واتوب اليه سبحان الله وبحمده سبحان الله العظيم واستغفر الله واتوب اليه سبحان الله وبحمده سبحان الله العظيم واستغفر الله واتوب اليه سبحان الله وبحمده سبحان الله العظيم واستغفر الله واتوب اليه سبحان الله وبحمده سبحان الله العظيم واستغفر الله واتوب اليه سبحان الله وبحمده سبحان الله العظيم واستغفر الله واتوب اليه سبحان الله وبحمده سبحان الله العظيم واستغفر الله واتوب اليه سبحان الله وبحمده سبحان الله العظيم واستغفر الله واتوب اليه سبحان الله وبحمده سبحان الله العظيم واستغفر الله واتوب اليه سبحان الله وبحمده سبحان الله العظيم واستغفر الله واتوب اليه سبحان الله وبحمده سبحان الله العظيم واستغفر الله واتوب اليه سبحان الله وبحمده سبحان الله العظيم واستغفر الله واتوب اليه سبحان الله وبحمده سبحان الله العظيم واستغفر الله واتوب اليه سبحان الله وبحمده سبحان الله العظيم واستغفر الله واتوب اليه سبحان الله وبحمده سبحان الله العظيم واستغفر الله واتوب اليه سبحان الله وبحمده سبحان الله العظيم واستغفر الله واتوب اليه سبحان الله وبحمده سبحان الله العظيم واستغفر الله واتوب اليه سبحان الله وبحمده سبحان الله العظيم واستغفر الله واتوب اليه سبحان الله وبحمده سبحان الله العظيم واستغفر الله واتوب اليه سبحان الله وبحمده سبحان الله العظيم واستغفر الله واتوب اليه سبحان الله وبحمده سبحان الله العظيم واستغفر الله واتوب اليه سبحان الله وبحمده سبحان الله العظيم واستغفر الله واتوب اليه سبحان الله وبحمده سبحان الله العظيم واستغفر الله واتوب اليه سبحان الله وبحمده سبحان الله العظيم واستغفر الله واتوب اليه سبحان الله وبحمده سبحان الله العظيم واستغفر الله واتوب اليه سبحان الله وبحمده سبحان الله العظيم واستغفر الله واتوب اليه سبحان الله وبحمده سبحان الله العظيم واستغفر الله واتوب اليه سبحان الله وبحمده سبحان الله العظيم واستغفر الله واتوب اليه سبحان الله وبحمده سبحان الله العظيم واستغفر الله واتوب اليه سبحان الله وبحمده سبحان الله العظيم واستغفر الله واتوب اليه سبحان الله وبحمده سبحان الله العظيم واستغفر الله واتوب اليه سبحان الله وبحمده سبحان الله العظيم واستغفر الله واتوب اليه سبحان الله وبحمده سبحان الله العظيم واستغفر الله واتوب اليه سبحان الله وبحمده سبحان الله العظيم واستغفر الله واتوب اليه سبحان الله وبحمده سبحان الله العظيم واستغفر الله واتوب اليه سبحان الله وبحمده سبحان الله العظيم واستغفر الله واتوب اليه سبحان الله وبحمده سبحان الله العظيم واستغفر الله واتوب اليه سبحان الله وبحمده سبحان الله العظيم واستغفر الله واتوب اليه سبحان الله وبحمده سبحان الله العظيم واستغفر الله واتوب اليه سبحان الله وبحمده سبحان الله العظيم واستغفر الله واتوب اليه سبحان الله وبحمده سبحان الله العظيم واستغفر الله واتوب اليه سبحان الله وبحمده سبحان الله العظيم واستغفر الله واتوب اليه سبحان الله وبحمده سبحان الله العظيم واستغفر الله واتوب اليه سبحان الله وبحمده سبحان الله العظيم واستغفر الله واتوب اليه سبحان الله وبحمده سبحان الله العظيم واستغفر الله واتوب اليه اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللہ اکبر. تو ناظرین، یہ میں نے سجدے کی حالت میں 100 مرتبہ سبحان اللہ وبحمدہ سبحان اللہ العظیم استغفر اللہ واتوب الیہ بلاغت درود شریف، اور یہ 100 مرتبہ میں نے اس کا ورد کیا ہے. علماء بتاتے ہیں، ڈاکٹر صاحب کو بھی ہے کہ علماء کہتے ہیں کہ سجدے کی حالت میں اللہ تعالیٰ کے نزدیک انسان سب سے زیادہ قریب ہوتا ہے. تو اور اس میں
مانگی ہوئی دعائیں زیادہ اثر کرتی ہیں، قبول ہوتی ہیں۔ ڈاکٹر صاحبان کہتے ہیں کہ سجدے کی حالت میں، کیونکہ انسان کا جو سر ہے وہ ہمیشہ انسان یا بیٹھا ہوتا ہے یا کھڑا ہوتا ہے، تو انسان کا سر جس میں سب سے جو امپورٹنٹ جو ہے انسان کے جسم کا، وہ ہمیشہ اوپر ہی رہتا ہے، اور انسان کے دل کا یہ فنکشن ہے کہ وہ انسان کے ہر حصے کو خون پہنچاتا ہے، تازہ خون پہنچاتا ہے۔ تو نیچے والے حصے آپ سمجھتے ہیں کہ نیچے والے حصے پر خون کے لیے پہنچانے کے لیے کوئی اتنی دقت نہیں ہوتی، لیکن جو چیز اوپر پانی کو اگر اوپر پہنچایا جائے خون کو، تو اس میں ذرا زیادہ زور لگانا پڑتا ہے۔ موٹر ہو یا کوئی کسی بھی ذریعے سے آپ پانی اوپر پہنچائے، تو اس میں آپ کی جو مین پاور ہے، موٹر وغیرہ تو پمپ وغیرہ، اس کو پانی میں زیادہ زور لگانا پڑتا ہے۔ اسی طرح جو دل کا پمپ ہے، یہ خون تو اوپر سر تک بھی پہنچاتا ہے، لیکن اسے زیادہ کام کرنا پڑتا ہے۔ تو سجدے کی حالت میں چونکہ انسان کا سر جو ہے وہ نیچے کی طرف آ جاتا ہے یا لیول پر آ جاتا ہے، تو وہاں تک خون پہنچانے میں اسے زیادہ دل کو زیادہ دقت نہیں کرنی پڑتی۔ یہ ڈاکٹر صاحب نے بتایا، تو میں اس پر الحمدللہ میں کافی عرصہ سے اس پر عمل کرتا ہوں۔ ویسے بھی نمازوں میں بھی کوشش کرتا ہوں کہ لمبے سجدے کریں۔ آپ بھی کوشش کیا کریں کہ جب اکیلے نماز پڑھ رہے ہیں تو اپنے سجدوں کو لمبا کیا کریں۔ شکریہ۔ اب جو میرے باقی معمولات ہیں میں ان کا آغاز کرتا ہوں۔ اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید۔ سلام قولا من رب الرحیم، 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 سلام قولا من رب الرحیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ یا قوی یا قادر یا مقتدر، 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 یا قوی یا قادر مقتدر، یا قوی یا قادر یا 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 مقتدر، یا قوی یا قادر مقتدر، یا قوی یا قادر مقتدر، یا قوی یا قادر یا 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 مقتدر،
یا کبیر یا قادر یا مقتدر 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 اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد بسم الله الرحمن الرحيم یا قیوم یا تواب یا قیوم اللهم صل على محمد وعلى آل محمد صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد یا قیوم یا تواب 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 اللهم صل علی محمد وعلی آل محمد كما صليت على إبراهيم وعلى إبراهيم إنك حميد مجيد بسم الله الرحمن الرحيم لا إله إلا الله محمد رسول الله صلى الله عليه وسلم لا إله إلا الله محمد رسول الله صلى الله عليه وسلم لا إله إلا الله محمد رسول الله صلى الله عليه وسلم حسبي الله لا إله إلا هو عليه توكلت وهو رب العرش العظيم حسبي الله لا إله إلا هو عليه توكلت وهو رب العرش العظيم حسبي الله لا إله إلا هو عليه توكلت وهو رب العرش العظيم حسبي الله لا إله إلا هو عليه توكلت وهو رب العرش العظيم حسبي الله لا إله إلا هو عليه توكلت وهو رب العرش العظيم حسبي الله لا إله إلا هو عليه توكلت وهو رب العرش العظيم حسبي الله لا إله إلا هو عليه توكلت وهو رب العرش العظيم حسبي الله لا إله إلا هو عليه توكلت وهو رب العرش العظيم حسبي الله لا إله إلا هو عليه توكلت وهو رب العرش العظيم أعوذ بالله من السميع العليم من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم والله الذي لا إله إلا هو عالم الغيب والشهادة هو الرحمن الرحيم والله الذي لا إله إلا هو الملك القدوس السلام المؤمن المؤمن العزيز الجبار المتكبر سبحان الله عما يشركون والله الذي لا إله إلا هو عالم الغيب والشهادة والله الذي لا إله إلا هو الملك القدوس السلام المؤمن المؤمن العزيز الجبار المتكبر سبحان الله عما يشركون الله الخالق البارئ المصور الأسماء الحسنى يسبح له ما في السماوات والأرض وهو العزيز الحكيم یا حی یا قیوم برحمتک استغیث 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 یا حی یا قیوم برحمتک استغیث
اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد سبحان الله وبحمده سبحان الله وعدد خلقه سبحان الله ورضا نفسه سبحان الله وزنة عرشه سبحان الله ومداد كلماته يا أرحم الراحمين سبحان الله وبحمده سبحان الله وعدد خلقه سبحان الله ورضا نفسه سبحان الله وزنة عرشه سبحان الله ومداد كلماته يا أرحم الراحمين سبحان الله وبحمده سبحان الله وعدد خلقه سبحان الله ورضا نفسه سبحان الله وزنة عرشه سبحان الله ومداد كلماته يا أرحم الراحمين اللهم إني أسألك العفو والعافية في الدنيا والآخرة يا أرحم الراحمين اللهم إني أسألك العفو والعافية في الدنيا والآخرة يا أرحم الراحمين اللهم إني أسألك العفو والعافية في الدنيا والآخرة يا أرحم الراحمين اللهم إني أسألك الطيبات وفعل الخيرات ورد المنكرات وحب المساكين يا أرحم الراحمين اللهم إني أسألك الطيبات وفعل الخيرات ورد المنكرات وحب المساكين يا أرحم الراحمين اللهم إني أسألك الطيبات وفعل الخيرات ورد المنكرات وحب المساكين يا أرحم الراحمين اللهم إني أعوذ بك من الكفر والفقر والفخر وعذاب القبر وعذاب الميزان وعذاب الآخرة يا أرحم الراحمين اللهم إني أعوذ بك من الكفر والفقر والفخر وعذاب القبر وعذاب الآخرة يا أرحم الراحمين اللهم إني أعوذ بك من الكفر والفقر والفخر وعذاب القبر والآخرة يا أرحم الراحمين اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له الرحمن الرحيم قل أعوذ برب الفلق من شر ما خلق ومن شر غاسق إذا وقب ومن شر النفاثات في العقد ومن شر حاسد إذا حسد بسم الله الرحمن الرحيم قل أعوذ برب الفلق من شر ما خلق ومن شر غاسق إذا وقب ومن شر النفاثات في العقد ومن شر حاسد إذا حسد بسم الله الرحمن الرحيم قل أعوذ برب الفلق من شر ما خلق ومن شر غاسق إذا وقب ومن شر النفاثات في العقد ومن شر حاسد إذا حسد بسم الله الرحمن الرحيم سبحان الله العظيم وبحمده ولا حول ولا قوة إلا بالله سبحان الله العظيم وبحمده ولا حول ولا قوة إلا بالله سبحان الله العظيم وبحمده ولا حول ولا قوة إلا بالله بسم الله الرحمن الرحيم قل أعوذ برب الناس ملك الناس إله الناس من شر الوسواس الخناس الذي يوسوس في صدور الناس من الجنة والناس بسم الله الرحمن الرحيم قل أعوذ برب الناس ملك الناس إله الناس من شر الوسواس الخناس الذي يوسوس في صدور الناس من الجنة والناس بسم الله الرحمن الرحيم قل أعوذ برب الناس ملك الناس إله الناس من شر الوسواس الخناس الذي يوسوس في صدور الناس من الجنة والناس اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد بسم الله الرحمن الرحيم
اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد بسم الله الرحمن الرحيم لا إله إلا الله محمد رسول الله صلى الله عليه وسلم لا إله إلا الله محمد رسول الله صلى الله عليه وسلم لا إله إلا الله محمد رسول الله صلى الله عليه وسلم لا إله إلا الله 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 محمد رسول الله صلى الله عليه وسلم لا إله إلا الله محمد رسول الله صلى الله عليه وسلم لا إله إلا الله محمد رسول الله صلى الله عليه وسلم لا إله إلا الله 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 محمد رسول الله صلى الله عليه وسلم لا حول ولا قوة إلا بالله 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 بسم الله الرحمن الرحيم أستغفر الله ربي من كل ذنب وأتوب إليه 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 بسم الله الرحمن الرحيم اللهم إنك عفو تحب العفو فاعف عني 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 بسم الله الرحمن الرحيم يا مقلب القلوب ثبت قلبي على دينك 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 يا مقلب القلوب رب ارحمهما كما ربياني صغيرا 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 رب اغفر وارحم أنت خير الراحمين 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 بسم الله الرحمن الرحيم
اللهم اجرني من النار وادخلنا الجنة مع الأبرار يا عزيز يا غفار يا رب العالمين. اللهم اجرني من النار وادخل الجنة مع الأبرار يا عزيز يا غفار يا رب العالمين. اللهم اجرني من النار وادخلنا الجنة مع الأبرار يا عزيز يا غفار يا رب العالمين. اللهم اجرني من النار وادخلنا الجنة مع الأبرار يا عزيز يا غفار يا رب العالمين. اللهم اجرني من النار وادخلنا الجنة مع الأبرار يا عزيز يا غفار يا رب العالمين. اللهم اجرني من النار وادخلنا الجنة مع الأبرار يا عزيز يا غفار يا رب العالمين. اللهم اجرني من النار وادخلنا الجنة مع الأبرار يا عزيز يا غفار يا رب العالمين. اللهم اجرني من النار وادخلنا الجنة مع الأبرار يا عزيز يا غفار يا رب العالمين. اللهم اجرني من النار وادخلنا الجنة مع الأبرار يا عزيز يا غفار يا رب العالمين. اللهم اجرني من النار وادخلنا الجنة مع الأبرار يا عزيز يا غفار يا رب العالمين. سبحان الله سبحان الله والحمد لله ولا إله إلا الله والله أكبر ولا حول ولا قوة إلا بالله العلي العظيم. الله لا إله إلا هو وحده لا شريك له له الملك وله الحمد وهو على كل شيء قدير. لا إله إلا الله. ناظرین، یہ میرا معمول تقریباً روزانہ کا ہے. تو میں نماز فجر باجماعت پڑھنے سے پہلے اپنے سنتیں گھر میں ادا کر کے یہ تسبیحات اذکار میں بارگاہ یزیدی میں پیش کرتا ہوں تقریباً روزانہ، اور اللہ تعالیٰ سے دعا کرتا ہوں کہ اللہ تعالیٰ میری یہ تسبیحات اور ذکر اذکار قبول فرمائے، اور اس میں مجھ سے کوئی غلطی کوتاہی ہوئی تو معاف فرمائے. تو ناظرین سامعین، آپ سے بھی گزارش ہے کہ اگر اس میں کہیں مجھ سے غلطی یا کوتاہی ہوئی تو مجھے براہ کرم کمنٹس میں ضرور مجھے بتائیے گا. میں آپ کا بہت مشکور ہوں گا. اور آخر میں آپ سے یہ گزارش بھی کروں گا کہ آپ میرے یوٹیوب پر میرے چینل رشیدی 29 کو ضرور، جس پر یہ اپلوڈ میں کر رہا ہوں، اسے ضرور سبسکرائب کریں، اور ہو سکے تو لائک بھی کریں، اور سبسکرائب کے ساتھ کلک کرنے کے بعد جو بیل آئیکن ہے اس کو کلک ضرور کریں تاکہ میری آئندہ کی جو ولاگز ہیں تو وہ آپ تک باقاعدہ پہنچتے رہیں. اور آخر میں آپ کے لیے پھر دعا کرتا ہوں کہ اللہ تعالیٰ آپ کو اپنے حفظ و امان میں رکھے، اور آپ سے گزارش بھی کرتا ہوں کہ مجھے اپنی دعاؤں میں ضرور یاد رکھیے گا. میں ایک ناقصہ بندہ ہوں، تو اللہ تعالیٰ میری ایک کاوشیں قبول فرمائے. آمین ثم آمین. اللہ العظیم.